جی السلام علیکم دوستو، کیا حال ہے، کیسے، ٹھیک ہو؟ امید کردا ٹھیک ہو۔ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل راشد پردیسی۔ جیڑھے دوست سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کرن۔ اور دوستو، ڳالھ ایویں ہے، اے دوست آئے کھڑے سئیں نعیم اور باسط، اے سئیں قطر توں آئن، انہیں دیاں محبتاں ہن۔ تے بیسیکلی اے پاکستان دے ہن، ہک چکوال دے ہن اور کشمیر دے ہن۔ تے اے آئے ودن سئیں ساݙے علاقے وچ ڈیرہ غازی خان، ساݙے کزن دا اڄ نکاح ہئی ڈیرہ غازی خان ہوٹل تے، تے انہیں شرکت کیتی، انہیں دیاں محبتاں ہن۔ تے ول اے ساݙے فین وی ہن۔ تے انہیں دی تھوڑی جیہاں ویڈیو بݨائے پئے، محبتاں ونڈیندے۔ ہاں دوستو، اے ݙیکھ گھنو سئیں، دولہا صاحب ٻیٹھے ہن، محمد اعظم، ساݙے کزن ہن سئیں، اے والد صاحب کھڑے ہن انہیں دے، حاجی عاشق۔ تے اے والا جیڑھا نا دوستو، ݙیکھ گھنو، بھرا سارے ٻیٹھے ہن تھئے۔ اے سئیں چوک چرٹے نال ڈیرہ غازی خان ہوٹل ہے سئیں، اتھائیں کنے سئیں نکاح ہے، سہرا بندی تھیسی ولا۔ ولا جیڑھے میݙے نال سئیں دوست کھڑے ہن، نعیم تے باسط۔ نعیم سئیں چکوال توں ہن، باسط کشمیر توں ہن، سپیشل سئیں اے قطر توں ہن، ٻئے وی دوست ہن قطر توں انہیں دے نال، تے او وی ٻیٹھے ہن ماشاءاللہ ایݙوں نال۔ تے سپیشل انہیں دے سئیں فرینڈ we ہن، ساݙے کزن دے، تے میݙے فین ہن۔ دوستو، اے ہݨ سہرا بندی تھیندی پئی ہے سئیں، اے ہݨ میں سہرا پویندا پیاں اپݨے کزن کوں، محمد اعظم۔ تے ساݙی سرائیکی آہدن ملیر، اے ساݙا ملیر ہے سئیں۔ سہرا پوا گھدے میں، ذرا اے دوست نال کھڑا۔ اے دوستو، ساݙے فین وی ہن میݙے، تے محمد اعظم میݙے ملیر دے سئیں، جنہاں نکاح تھیا ہے، انہیں دے دوست ہن، فرینڈ ہن قطر توں۔ دوستو، ڳالھ ہے ایویں، تساں سمجھو جیویں ہݨ نیکسٹ ویڈیو تے ملسوں، ولا تہاکوں ݙکھیسوں جھمر تاڑی، تے ولا تہاکوں ایویں ولا ملسوں۔ ہݨ بائے بائے کریں پیا، ہݨ اے سہرا بندی وی تھی ڳئی، نکاح وی تھی ڳئے، کھاݨا وی تھی ڳئے، تے دوستاں نال وی ملاقاتاں تھی ڳئن، سارا کجھ تھی ڳئے۔ ہݨ بائے بائے کریں پئے ہیں۔